كرسي إلهي وبحية لكن قرن هي مهمة تاسو حلينا هاي قرن كين دافعنا جمعنا سقفصو عسكر تهلاو دون وإنا ينو جمعنا سقفصنا إذا ما دين لوجر مدة جيسي هذا أن ولي جو تاريخ فهنو شيء جنا فجأة كسو أردية مشيرتين إيو بوساس إيو كيف كشنال إيو كسماية إيو إرهر كسو قيبي تاريخ دمير لما جاء أتكالي تاريخ هلي ميسا. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة على سيدنا محمد صلى الله عليه وسلم. إلهي ما الله سبحانه وتعالى إلهي قام نم على بدن نقوم متسوى ما الله ولا لي ما أنتوا إن شاء الله هنا نو كهذا الله حاله الدك مريه ذلك إنه ما أنتوا حمرية من حالة أنهر إنه صمري المريه وانا انو كدقي انت هاسوس انا كدقي الى ما انتو قبتي حكمك مصبح وانا اركي ان ارنتين كنا ما ينسوه قال لا سه قرن اركي وحنو قال شان سنة دوت وحن انكب كبيني ما انا بو موسى وحب البوكيتي كساري يقول يوم لسنة قرن نمو ارنتا ما انت كسعوت الله سعانونا اي هوري الدوابة يسو صابق وحانا نعم الحمديسة طيب حمانتيسة ما أنت هلك مرسو هي هلك نمرن وكلا تشاد موسى وحكي حوق بدن قرن كتريتان كيس يدستوركا وحكي حوق بدن كرس كيس طولة إلى صادق ولا ولا ترتمي هاي ما أنت لو حوي كرس كيو قرن كبا خطر بكتشره qorshaan maanta socdaa allah saal ka socdaa anoo ka xun dadkii ku dhintay mudaharaadkii salmiga ahaa sidii ay ugu dhinteen kuwii joon ku dhintay iyo august ku dhintay hargeysa erigaawo iyo burcawa kuwa allah saal ku dhintay mudaharaadkan waan ka xunay dadka sibilka ah allah saal ku dhintay dagaalkii u dhexeeyey ciidamada qaranka somaliland iyo xoogay ku soo duulay somaliland waan ka xunay qorshahan lagu waxweeye qorshe somaliland la doonayo in lagaga saaro khariidada afrika iyo adduunka qorshahan waxaa ka shaqeeyey ina farmaajo shantii sano uu xamar ku amarto gaarinayay qorshahan wuxuu leeyahay guddi sare oo isir ku samaysan oo 2020 G20 la yiraahdo guddidaas oo rag badan oo siyaasiyiin oo isiraan ka soo jeeda beeshaas ay ka mid yihiin sida cumar ra-iisa wasaarayaashii hore ee cumar cabdirashiid ka mid yahay cabdiwahaab cabdiweliga magaalan saaya ahaan jirin ra-iisa wasaare farmaajo faara macalin oo kenya ka soo jeeda siyaasinka wasiir ahaan jiray ina jangeli ayaa wey qorshahan wuxuu ahaa qorshe uu farmaajo ina farmaajo sameeyey oo ku xidhiidha xitaa ciidanka eritriya loo diray wuxuu ahaa ciidan loo soo tababarayo somaliland lagu baabiyo horta somaliland waa dalalkii afrika ee xornimada helay lixdankii taa kenya lamid tahay tanzania lamid tahay nigeria maa wada qaadano saddexda dal ee soomaalida ee ah jabuuti iyo somaliland iyo soomaaliya waa saddex wadan oo afrikaan ah oo adduunka yaqaano xuduuda international cid ka saari kartaana ma jirto annagaa qaadnay aawooyaasha iyo aabayaasha qaaday mar oo somaliland iyo soomaaliya yuun ku sameynay yuunkaasi mxiisu ahaa in shan soomaali laysku keeno 2018 maxamed siyaad dabada ayaa ka tanaasulay wadanka nfd la yidhaahdo soomaali dhigto toddoba iyo toddobaadkiina wuxuu ka tanaasulay jabuuti sideed iyo sideedkiina wuxuu ka tanaasulay ogaadeen halkaasi horta shantii himiladii soomaaliya soomaaliya isku da ku baaba wax maanta somaliland la yidhaaho ma jiri kartana wax caqligala maaha maxamed siyaad barre isku dayay inay himiladii s n m inay dalka soo celiso shacabka reer soomaali ila xasuuqay uu ku feelgaroobay maantana G11 ku guuleysan mayso
حرام بكتا واحد صوتا دربان قبيل ويسرا ومال كستا لسكين ولاس عانوت لدوني يو ينغوتو استيج كي سومالا لغوبرغوني وحالين هاي رجل دربان كاغرايو يسرك ايكو سميسن تعصب قبيل أردت كل أسألك إذا كان ميسي جيسك أنت أفريد سومالي الدكتور دان ويقارسة بقدشة لك سوهن شي بيسان إذا كان سوق على نسان نبت كتشوك ميسان هذا بحاشة نقطة إسر لغو تغالمه وميدا سومالي هذا ميشي ودي دكتبه كود دغانو تودان وعين كاسي لاس آنود كو إذا كان المايو ميلا إما كسو قرمتين أي كدع أي كقرحي دونتا قدين وعليها تذكر يا سومالي ما انت هالك لا مريو يا هالك ايلينا مرينيو يا سيرنا هاي اسمها قبطان وعليها وين قالا ناشنال موبيلايزيشن وين قام عايز قبصنا اذا مدينه لو قرمدا جيسياد ان وليغو تاريخ وحنو شيغنا رجا كسو ارديا ما جيرتين ايو بوصاص ايو كيف كشناد إيو كسماء إيو إرهر كسو قيمي تاريخ دميل لما يأت كالي تاريخ هلي ميسا لأنه أنا قدرت كمدون أنا الظلم ما سمعين ولا أنا الظلم يا إلهي نوهي لي ما أنت إلهي بنوهي لي سبحانه وتعالى حمان إذا ما قبنا سومالي ما قبنا وحنو كأمان لانا كأمان ويني عالن كيانو قيني لحن كيوان سوعي شنو أنا قاد دل كيا حقاج سنينة أو يدي سامحني حسوق إنه قص إنسان مثلاً وحس أيام ما أنت أمان كلها دم بيقول لي نوع هيستا وحوي محاسيات بريلوري دم بيقول كلو لي نوع هيستا وحوي ومحمد سيبات كده هاي ده صوت أفريقيا إنه هو قراعي إسكو كه حد حري حواليه الملك الداسين لا أرجعه أي سمي سول يا عين يسا واحد لا ما شفته عقود صبح سنة سنة عين سول سنة هذا دلك ولا ولا ليه لحنا كي واحد لح دقمو يلا بس سب ستيشن لا سب ستريك لاس سيرة سب ستريك بورمي ستريك هرجيسة ستريك بربرة ستريك برع ستريك لاس عنا ستريك ارجاب ستريك سب ستريك لاس قلي سيلوك اللي دقنا ولا يقانا سيلوك اللي دقنا ولا يقانا عروتا إياه ما أعطينا أكدر جسين سول يسراك يا عين وحاليه كنقل وعقليه قال ما هي وحسورة قلينا ما عين بوه هذا الله بس وحاك سوى بحي شغي الله بقى بحي اللبان أكد سوى بحي ودتك وزي الدقاء حتك كنت على بلا يقول لي دستري قاس مكا شيكادا اسكادا فوحن كنت علينا خيس ومال لدي مانتا موسى وحن تاغن هاي دلك عقلي يسا كود دافع ميني عقلي يسو مال لدي عالكو مانتي سلطان وكا الله سلطان السلطان محمد حرس غني اي المانتي اللي تاغن هاي عقلي موسى دلك اللي قبت بعدين مايو وحي عن طلق لينا هاي مستنى هوس بنو بدي بدون طلق قرن اي لو بهاي هاي وأنا دوني إنه إذا إنه أنت عسومال لأن الشريتان كده كنت دفعنه كوب بينه بينتن دول يدي بدل الجارسية أول كولكوليتر كأ الله كلا حرين إلى يو أنت بينت اللي جب روحي هي تنو كجاري إنه موسى ثلاثة تنو كجاري إنه والله بعد يبعتو موسى إيو شيء توان توان وحيوانا وأين تاس لك ولا تشنا وحالي أنا هاي قرادة يان نين أنكو فورجرين يان أنكو فارين تولي مدينة قولي كسي ولا قوية نكو نين لاس عانو دينتو نكو نين خيرها جيسي برعا دينتو ولا قوية فهم دي بانو ناي اسدالي كابي أب يان لينو قورين يان دوكي لبابين أين وحيو دمي سنو مقالي أساد دكتان استرونج ميش او بدنتين دلكاس جمهوريه سومالاد والله سعانود ايدي في قشيني ودي دكتان هكا دغينا بطل ميشي لو دغالميه
رجع مانتي يسوع قرمانية كل يهودي يسكولو دي وشقينية إلا مانتي سومان لقبتي اللي وريكتي حلك لاسعانون سيد أخر مرتئ لاسعانون شام عادي النقال انت شام عدو سميسانتي عسبتالك اي مكان لأولا دقينية لو مليئة بالبالمسلمين سيد مقال أخر تواركتين مانتي محاوهي وهبائل ولا يسوع قرمانية ولا بلغيسانية تغرق بك عمل يدك تغرق دقنا بنا يكون ويم كيم مشيرتين وحلاين مشيرتين وحلاين مشيرتين هلو قوينين هرا بريا تراهن وحسوره قال عليه محمد سياد بره يا كل عدالي مسؤول قال عليه يا السوء ورسلي يجوا كيس ما يمريا يا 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 الشعري ما كده قالك بالعمل يا ماشان حبد ما كده عظم منافني ومشرتو وقريش يا من الفرس يا صديق وبين كل سنة لو ما حساب طيب حاليا دت كاسولو كوينة درس بينه نهاية درس كلاهية درس بينه نهاية درس كلاهية شن مليون إيه برد سومالي ما أنت بختي ده نابع حتى قال كنا قلنا إنه ما أنت كده يهتان حيس سومالي بين بربرينة محمد سيد بربرينة إيش أنا طمك أورنت إلهي بس سبحانه وتعالى كله إله إلا الله التوحيد كه كل بدل ما يسان عنك هي ما حسوقي never again never again aku xayoonane dawladuna waxa leenahay yahay Soomaaliland heshiis wuxuu kala wataa when you are in a strong position marka meel adig taaganta xoog ahaan ayaa inabada ka keenana ka soo noqonayay odayaasha aynaba iska fafadheeyay meesha dawlad biyo wax isaneeyo iyo G21 beela isdini ma yaane beela isdini ma yaane ka soo noqda oo tala qaran kaalaya si dalka loo daafici laha على سويمان ساس على هاي وحن شعر هاي إن أربعة دي خميس ملهان حلبان دي خيس سومان الآن لا يا بركة يو و و كل شرع جاي نود السن مانتا حلبان ده سومان الآن وين قارن كان سيلو بتبادين لها أن كول تشنو ما دام أنتي وتهين صدق جدا طارق قارن كان متكمل أتهين وإنا نسكون معنا قدر نسكون أسومية وحنا إلهي سبحانه وتعالى إلهي سبحانه لها تكيو إلهي عدو وين هاتشبه سبحانه وتعالى حق دركم الصعونه حق دركم الصعونه إلهي سبحانه وتعالى نقبت بادي شرقورك شرقورك استوحمي هاركي لقى صعوري أي يكون نقضى إلهي بي سبحانه وتعالى ويكون نقضى إساء إن شاء الله تعالى سادان أعدنا هاي وموقفي وتقانان ما نتحو ما طبع أننا وصوبحنا غارين كانوا فسكحك سنينة كرسي إلهي وبحية لكن قرن هي مهمة تاسوا علينا هاي قرن كان دافعنا هلا كعو شاعر الجمال يسقفسو أسكرت هلا ودهم مقومل هلا وصم يوم وين بابرهم مقومضة يا الله هرا أحد ولا جي أسكت اللي جريه لسكرب تاجع جي سيادة ويل ود ما نقعد كاني نورا لا ما زلمي